بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار کوں پروگرام گھن کے حاضر تھیندے ہیں۔ پروگرام دا نام ہوندا ہے بٹ کڑاک، اور بٹ کڑاک پروگرام دے وچ ساݙے نال ہوندن مختلف کریکٹر موجود، مختلف معاشرے دے نال جیڑھے ایسے لوک ساݙے نال موجود ہوندن کہ جنہاں دے نال مختلف زیادتیاں کیتیاں ویندیاں۔ تاں ناظرین، اڄ دے پروگرام دا باقاعدہ آغاز کریندے ہیں کہ میں شکر گزار ہاں رب کعبہ دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہاں دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والے لوگاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں۔ ناظرین، ساݙا ہمیشہ توں تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملویندے ہیں ملک پاکستان دے نامور لوگاں دے نال، نامور فنکاراں دے نال، نامور ایکٹراں دے نال۔ اڄ دا پروگرام باقاعدہ آغاز کریندے ہیں، لیکن پروگرام دے آغاز دے وچ میں تمام دوستاں کوں ہک گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو، لائک کیتا کرو، کمنٹس کیتا کرو، کیونکہ جھوک ٹی وی تہاݙے واسطے بڑی ساری محنت کریندا ہے۔ اور جھوک ٹی وی پورے پاکستان دے وچ، پورے پاکستان دے وچ سرائیکی ٻولݨ والے دی، سرائیکی قوم دی ڳالھ کریندا ہے، سرائیکی خطے چ رہݨ والے لوگاں دی ڳالھ کریندا ہے۔ اور اساں ہمیشہ توں اپݨے خطے دے وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں دی ڳالھ کیتی ہے۔ سرائیکی، پنجابی، اردو، پختون، بلوچ، کہیں وی زبان نال تہاݙا تعلق ہے، ساریاں زباناں ساݙے واسطے قابل احترام ہن، قابل عزت ہن۔ تے ناظرین، ساݙے ایں پروگرام دا ہک سہرا ہئی، بڑا خوبصورت جیہا آرٹسٹ ہئی، بلکہ سرائیکی دھرتی دا کنگ ہئی، جنہاں دا نام ہئی منیر تاج صاحب۔ اور یقیناً بڑے ݙیہاڑاں توں ساݙے دوستاں نے ساکوں پروگرام بٹ کڑاک نہیں ݙٹھا، تاں میں سب توں پہلے اڄ پروگرام نہ کرݨ دی وجہ ݙسیندا ونڄاں، کیونکہ منیر تاج صاحب میرے استاد محترم ہن، میرے بزرگ ہن، اور اگر میں ایویں وی آکھاں تے میرا او سڄا بازو ہن۔ تے جݙݨ کوئی وی ہک بازو جسم دے نالوں جدا تھی ونڄے تے ول انسان دا جسم ادھورا تھی ویندا ہے، کمزور تھی ویندا ہے۔ تاں ناظرین، سب توں پہلے اڄ دے پروگرام دے وچ میں منیر تاج صاحب واسطے دعا گو ہاں کہ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، اور اللہ رب العزت انہاں دی قبر وچ کروڑاں رحمتاں عطا فرماوے۔ یقیناً کہیں نے بڑا خوب لکھا ہے کہ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کرینوں۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کرینوں۔ پچھلے پہر کہیں دا، اڳلے پہر کہیں دا۔ اڄ انہاں دی واری ہے، کل میݙی واری ہے۔ تے حقیقتاً ہر شخص نے ایں دنیا توں ونڄݨا ہے، لیکن انسان او اچھا ہوندا ہے جیڑھا دنیا دے اتے اپݨا نام باقی چھوڑ ونڄے۔ تے نام باقی چھوڑݨ واسطے انسان کوں اچھے کم کرݨ دی ضرورت ہوندی ہے، انسانیت دی مدد کرݨ دی ضرورت ہوندی ہے، انساناں دے کم آوݨ دی ضرورت ہوندی ہے، بلکہ انساناں دے نال پیار کرݨ دی ضرورت ہوندی ہے۔ اور یقیناً جیڑھے لوگ انساناں دے نال پیار کریندے ہن، انسانیت نال پیار کریندے ہن، او مر کے وی نہیں مردے۔ تاں ناظرین، اڄ دے پروگرام وچ تساں ساکوں کال وی کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0301، 0301 2579261۔ کاغذ تے پینسل چا گھنسو، نمبر میں ول ݙسیندا وینا کہ اڄ دے پروگرام وچ تساں ساکوں کال کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے، مٹھا جیہا، پیارا جیہا، سوہݨا جیہا، تے او نمبر ہے 0301 2579261۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ یقیناً ساکوں کال کریسو، اور خاص طور تے پردیس دے وچ ٻیٹھے ہوئے تمام پردیسیاں کوں میرا مٹھا جیہا، سوہݨا جیہا، پیارا جیہا سلام۔ اور میں ہمیشہ تہاݙے واسطے ایویں ٹھردا رہنا۔ پردیس وچ تساں رہندے وے، میں ٹھردا رہنا، کیونکہ پردیسی او ساݙے اوورسیئر، او بھرا ہن کہ جیڑھے یقیناً اپݨے خاندان کوں، اپݨے قبیلے کوں، اپݨی نسل کوں، اپݨے سارے لوگاں کوں چھوڑ چھاڑ کے پردیس ونڄ کے ملی ٻیٹھن۔ لیکن پردیس ونڄݨ دیاں وی کجھ نہ کجھ مجبوریاں ہوندیاں۔ تاں پروگرام والے پاسے آنے، کیونکہ پروگرام دے وچ اڄ میرے نال ڈھیر سارے پھل موجود ہن۔ یقیناً ہر پھل دی اپݨی خوشبو ہے، تے اللہ خیر کرے، اڄ میں ڈھیر سارے پھلاں دے وچ جکڑا ہویاں تے انہاں پھلاں نال ڳالھ بات کریسوں۔ اور ول جیڑھا ہے، یقیناً تہاکوں پروگرام دا مزہ آسی، لیکن کال ضرور کریسو۔ تہاݙے تے ساݙے رابطے the number کیا ہے؟ 0301 2579261۔ اچھا ناظرین، میں ݙسیندا ونڄاں، کیونکہ پروگرام کوں شروع کرݨ توں پہلے میں ݙسیندا ونڄاں، اے تمام پروگرام جیڑھی ٹیم تہاکوں ݙکھیندی ہے، یقیناً میں اگر انہاں دا نام نہ گھنساں تے او انہاں دا دل ݙکھسی، کیونکہ او کجھ اے پورا پروگرام تہاݙے تک پہنچاوݨ واسطے کیمرے دی بیک سائیڈ توں ٻہوں سارے لوگ موجود ہوندن۔ تے جنہاں دے وچ رانا ثاقب صاحب دا میں شکر گزار ہاں، آپ ماشاءاللہ اے پروگرام کوں لیڈ کریندے پئن، اور انہاں دے نال نال جناب ہک ننھا منا ساݙے نال کیمرہ مین موجود ہے، جناب مزمل عباس صاحب، اساں آپ دے وی تھورائت ہیں، اور انہاں دے نال نال جناب ساݙے ایں پروگرام کوں ترتیب ݙیوݨ دے وچ مزمل چانڈیو صاحب دا بڑا وݙا کردار ہے۔ تاں یقیناً اے پورا پروگرام ہک ٹیم ہوندی ہے اور اے کوئی ہک بندے دا کم نہیں، فرد واحد کجھ وی نہیں ہوندا، پوری ہک ٹیم ہوندی ہے، 10 توں 15، 20 لوکاں دی ٹیم ہوندی ہے جیڑھی پروگرام کوں ترتیب ݙیندی ہے، پروگرام کوں گھن کے آندی۔ میرا تاں کم ہوندا تہاݙے نال الواوݨا، اور حالانکہ الواوݨا بڑا سوکھا ہے۔ تے ناظرین، پروگرام والے پاسے وینے اور ول جیڑھا ہے تساں ساکوں کال ضرور کریسو۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مبارکاں، اڄ تاں میں آہداں موجاں لڳیاں پئین۔ اور چاچا جی، کیا حال چال ہے؟ دعاواں جی، دعاواں، اللہ تعالیٰ دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بڑا اللہ تعالیٰ۔ سیوݨ وچالے چوں کڈھی کرو۔ بہت اللہ تعالیٰ دا۔ سیوݨ میں آکھیا وچالے چوں کڈھی کرو۔ ٹھیک ہے۔ باف تاں ایویں کڈھی ودے وے جیویں 16 سالاں دا چھوہر ہووے۔ اور چاچا، باقی سب خیر ہے؟ بالکل۔ کے حال چال ہے؟ دعاواں جی، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے۔ ناں کے جناب دا؟ میرا ناں جی استاد باقر عرف اعظم شاعر صاحب۔ بس پٹواری سݙݨا پوسی ناں واسطے۔ استاد باقر تاں یاد آندا ہے تے اڳلا ناں، چلو خیر، جیڑھا وی ناں، انہاں دی مہربانی ہے۔ اے جھوک دے اے پروگرام بٹ صاحب، اس توں چھوٹا تاں لوکاں the address ہوندا ہے۔ جی۔ جیڑھا ناں دسیا ہے۔ جی ہاں۔ اس توں چھوٹا تاں لوکاں the address ہوندا ہے۔ ایڈریس کیا ہوندا ہے سائیں؟ ایڈریس جناب، گھر دا پتہ۔ گھر دا پتہ؟ جی، جی۔ تہاݙے گھر دا پتہ کیا ہے جناب؟ اے بس چوک کمہار والے۔ جی؟ چوک کمہار والے۔ اے چوک کمہار والے، مطلب چوک کمہار والے اتھے کمہار رہندے نے؟ پہلے کمہار رہندے ہن۔ اچھا۔ ہݨ چلے ڳئے نے، اچھا۔ کئی مر ڳئے نے، اچھا۔ لیکن ناں چوک دا ناں اوہو ہے، چوک۔ تساں ودے ہو؟ جی، اساں ودے ہاں جی۔ خیر نال خیر۔ اچھا، جناب دی تعریف کیا ہے سائیں؟ گرماٹا جی۔ ہاں جی؟ گرماٹا۔ اوئے مرے، میں تیرا ناں پچھا ہے۔ او بھائی جی، میں اپݨا ناں دسیا، میرا ناں ہے گرماٹا۔ او آہدے گرماٹا۔ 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 اوئے مرے، اے تاں ناں ݙنگراں دا ہوندا ہے، بندیاں دا تاں کوئی نہیں ہوندا۔ بھائی جان، بندیاں دا ناں ہے، میں بندہ نہیں؟ اچھا، اچھا، میں تینوں پچھاݨ لیا میرا۔ توں او نہیں ہے جیڑھا او کوݙو تیرے لے ودا ہوندا ہے، اڄ کل کوݙو بڑے ہیرو بݨے پئے نے، او نمبردار۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، اوہی گرماٹا۔ یار، ناں صحیح ݙس۔ جناب، گرماٹا ہی ناں ہے میرا۔ چلو جی، اساں آپ دے تھورائت ہیں، آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاکے تشریف گھنن۔ جناب، آپ دا نام کیا ہے سائیں؟ جی، میرا نام ہے اجمل بھٹی۔ جی؟ اجمل بھٹی۔ اجمل بھٹی۔ جی۔ تہاݙا نام ہے؟ تہاݙے والد صاحب دا نام کیا ہے؟ والد دا نام ملک اللہ بخش۔ ملک اللہ بخش۔ اوہدے والد صاحب دا نام کیا ہے؟ مریام۔ اوہدے والد صاحب دا نام کیا ہے؟ احمد یار۔ اوہدے والد صاحب دا نام کیا ہے؟ اوہدے والد صاحب دا نام پتہ ہی کوئی نہیں۔ تہاݙا نام کیا ہے؟ میرا نام اجمل۔ اچھا، اپݨا نام یاد، مزاحیہ فنکار۔ او مرے، ناں تیرے کول پچھیا ہے، اجمل بھٹی تیرا ناں ہے؟ او سائیں، اڄ دور ہی اوہو ہے نا، بس صرف اپݨا شناختی کارڈ ݙیو تے 2000 روپیہ گھنو۔ 2000 روپیہ گھنو۔ ݙاݙے نانے دا ناں۔ ہمیشہ ایہو چوراں والے کم کرائے، 2000 روپیہ گھنو، 2000 روڈاں تے پیا، لوک بھکھ توں مردے پئن، 2000 گھنو۔ او سائیں۔ اچھا چلو صبر کر۔ ڳل سݨو، میرا شناختی کارڈ لے لے، 2000 مینوں دے دے۔ ہاں، لے۔ دے شناختی کارڈ۔ اے لے۔ اے شناختی۔ چلو ہݨ رہوݨ ݙے، پروگرام توں بعد ݙیندے۔ اچھا، چلو۔ دکھا تو صحیح۔ تے جی ناظرین، ایݙوں ہائی گرماٹا تے اجمل بھٹی تے اوہدے نال جناب بڑے بڑے لوک موجود ہن ساݙے نال۔ ایݙوں کون ہے؟ السلام علیکم۔ میں آکھیا السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہک تاں پوری کنی مروڑنی پوندی ہے، میں سمجھیا پچھوں پتہ نہیں ساہ بݨ پئی ہے۔ اوئے ماسی پھپھے کٹݨی، اڄ کہیں دا ٻال لکائی ودی ہے۔ او خدا پچھی شالا۔ میری اپݨی چھوٹی نویں دھی ہے۔ اے نویں دھی ہے؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، نو ٻال ہن؟ اللہ ݙتے۔ تہاݙے پاسے منصوبہ بندی والے کوئی نہیں آئے؟ نہیں، ساݙے کوئی نہیں آئے؟ بس انہاں دا کم ہی کوئی نہیں، جیلے آندے ہوسن دروازہ بند ملدا ہوسی۔ اچھا مائی، لوکاں دے تے ݙو ݙو ٻال نہیں پالے ویندے، توں نو ٻال کیویں پلینی ہے؟ بس ہݨ مہنگائی دا دور آ ڳیا ہے۔ جی ہاں۔ ہݨ تو مشکل ہے۔ ہاں جی، ہݨ مشکل ہے، نو ٻال تسیں تاں خدا دا خوف کرو ہا، کوئی ݙو ٻال چا لو ہا، چار چا لو ہا، ہاں تاں نو ٻال، یعنی ترے ٻال ٻئے ہوون، کرکٹ ٹیم تیار ہے۔ چلو ناظرین، ایویں بٹ کڑاک دا سلسلہ جاری و ساری رہسی۔ بیسیکل ساݙا مقصد ہوندا تہاکوں کھلواوݨا، ہساوݨا، تے اساں گرماٹا۔ جی، جی۔ اچھا جی، بھائی جان، خیر نال تشریف گھن آئے ہو؟ بس جی، کی تہانوں دسیے جناب۔ اچھا۔ او بھائی جان، بڑے بڑے میں کاروبار کھولے نے۔ اچھا۔ ہر کاروبار چ گھاٹا ہے۔ کاروبار کھولے نے؟ ہاں جی۔ کیویں کر، مطلب ڳنڈھ وڄی ہوندی ہے کاروبار؟ نہیں، میرا مطلب کاروبار کیتے نے۔ اچھا، کیتے نے۔ ہاں جی، ہاں جی۔ کیڑا کیڑا کاروبار کیتا ہے؟ جناب، پہلا میں کاروبار کیتا ہے، مرغیاں the form بݨایا ہے۔ مرغیاں the form? Form. اچھا۔ کورونا آئی ہے۔ اچھا۔ سارے بچے مر ڳئے۔ سارے بچے مر ڳئے؟ سارے بچے مر ڳئے۔ ہک ہی نہیں بچا؟ ہک ہی نہیں بچیا جی۔ تہاݙے سارے ٻال مر نہیں، نہیں، مرغیاں دے بچے مر ڳئے۔ اچھا، مر ڳئے، اے دس۔ او توں تو چپ کر ٻہہ۔ اچھا، اچھا۔ ایویں لڳدا جیویں نہیلے دے اتے دیگڑا رکھا ہویا ہووے، تیرے نال نبڑ لینے۔ جی۔ اچھا، سارے بچے مر ڳئے؟ مرغیاں دے سارے بچے مر ڳئے جی۔ وت کے بݨی تہاݙے نال؟ اوہدے بعد جناب میں سوچیا بھئی اے جیڑھا فنکشناں دا کاروبار ہے نا، اے کھول لواں، میں فنکشناں دا کاروبار کھول لیا۔ فنکشناں دا کاروبار؟ جی، جی۔ فنکشن مطلب جیویں موبائل دے فنکشن ہوندے نے، کمپیوٹر دے فنکشن ہوندے نے، یعنی گݙی دے فنکشن ہوندے نے۔ او نہیں، نہیں بھائی جان، تسی میری سݨو، فنکشن جناب ہے شادی بیاہ والے فنکشن۔ اچھا، یعنی پچھوں تساں میراثی ہو؟ جی، جی، الحمدللہ جناب، اسی میراثی ہاں۔ ہیں؟ ہاں جی۔ اچھا، شادیاں تے کے کریندے آوے؟ او جناب، میں سوچیا بھئی اے شادی بیاہ دے فنکشن بڑے اچھے کم نے، بڑیاں ویلاں ہوندیاں نے۔ میں چار خسرے لے لئے مُل۔ چار خسرے مُل لے لئے؟ جی۔ اچھا۔ اتوں حکومت نے پابندی لاتی شادیاں تے۔ ول؟ بس کی تینوں دسیے، بس گھروں ٻہہ کے کھاندے رہے آں۔ اچھا۔ اے ہݨ پابندی ہٹی ہے۔ اچھا۔ تے ہݨ جس شادی تے جانے آں، اوتھے چھاپا پے جاندا ہے۔ نہیں، ہݨ خسرے لئی ودے وے یا ویچ چھوڑے وے؟ نہیں، پھردے نے۔ اچھا۔ ہاں، دو تے میرے اڳے پچھے ٻیٹھے نے۔ نہیں، نہیں، میرا مطلب ہے۔ ناظرین، ڳالھ اے کہ مقصد ہوندا تہاکوں کھلواوݨا، ہساوݨا۔ اے گرو ہے، خسریاں دا گرو وݙا۔ اچھا۔ تاں انج کر کے ٻیٹھا ہے، ویکھو۔ اچھا، اے ہے خسریاں دا گرو۔ ہاں، اے دا، اچھا۔ یعنی کہ اے دا ہݨ گرو۔ تساں ہو ونڄے شروع۔ اے چنڳا ہووے تاں خسرے مُل گھنے، دیہاڑی کر گھنے، ضروری ہے کنجر خانے والا کم شروع کرنا سی۔ اچھا، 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 تے تساں کیا کم کریندے وے خیر نال سئیں؟ میں گرم انڈے وچینداں۔ لکھ دی لعنت ہے، یا گرمیاں دی موسم ہے، گرم انڈے وچیندے، کوئی بندے دے پتراں والا کم کر لے۔ او سائیں کوئی ڳالھ نہیں، اے گرم تھیسی عوام تے روڈاں تے نکلسی تے کوئی سستائی تھیسی، عوام نکلدی نہیں پئی۔ اچھا، اے ݙس بھئی، سردیاں چ انڈا کتنے دا وچیندے، گرمیاں چ انڈا کتنے دا وچیندے؟ سردیاں سائیں ویچ لینا 30 روپے۔ رات دا کتنے دا وچیندے تے ݙینہہ دا کتنے دا وچیندے؟ رات دا 30 روپے دا تے دوپہراں دا 20 روپے۔ میرا دل کریندا میں لتر لواں لہا۔ اچھا۔ بھئی رات دا 30 روپے دا کیوں ہے؟ رات نوں تے بلکہ روڈ کھلے ہوندے نے، بالکل جیڑھے مرضی ونڄو پئے آؤ پئے۔ ݙینہہ نوں مہنگا ویچݨا چاہیدا ہے۔ نہ سائیں نہ، رات دے ٹھڈ ہوندی ہے نا، تاں واسطے لوگ زیادہ جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور۔